السلام عليكم، كنتمنى انكم تكونوا بخير وبصحه جيده. ان شاء الله اليوم غادي نشوفوا لا باج 64. La conjugaison, les verbes usuels du premier groupe au présent de l'indicatif. يعني غادي نشوفوا الافعال ديال المجموعه الاولى مصرفين في البريزون دو لانديكاتيف، يعني مصرفين في الحاضر. اول حاجه j'observe et je découvre. النص ديال الانطلاق. La bibliothèque se trouve dans un bâtiment ancien et sordide, mais Français le trouve magnifique. Elle pousse la porte et entre. Oh, qu'elle aime l'odeur du lieu. نشرحه. La bibliothèque se trouve dans un bâtiment ancien et sordide. هاد المكتبة توجد في واحد البناية قديمة ومهملة، يعني قريبة تطيح. مي فرونسي لو تروف مانيفيك. هاد فرونسي كتشوفها مانيفيك، يعني شي حاجة رائعة. Elle pousse la porte et entre. كتدفع الباب وكتدخل. Oh, qu'elle aime l'odeur du lieu. شحال كيعجبها هذاك الجو اللي كاين في هذاك المكان. La première question. Combien y a-t-il de phrases dans le texte؟ شحال كاينه من جمله في هذا النص؟ حنا عرفنا ان الجمله تبتدئ بماجيسكيل et elle se termine par un point. اذا غنشوفوا فين كيبدا الماجيسكيل. ها هي بدات لنا ماجيسكيل، فين كاينه البوين. ها هي الجمله الاولى ماجيسكيل بوين، الجمله الثانيه ماجيسكيل بوين، الجمله الثالثه. دونك il y a 3 phrases. غادي نكتبوا il y a 3 phrases. عندنا 3 ديال الجمل. السؤال الثاني. Je relève dans le texte le verbe de chaque phrase. يعني نخرج الفيرب ديال كل جملة. دونك le verbe ديال الجملة الأولى هو se trouve. الفيرب ديال الجملة الثانية هو trouve. الفيرب ديال الجملة الثالثة هو pousse. entre. aime. les verbes هما هادو اللي مكتوبين en gras. نكتبوهم هنايا. se trouve, trouve, pousse, entre, aime. هادو هما لي فيرب اللي عندنا في هاد الجمل. السؤال رقم 3. Quel est l'infinitif de chaque verbe؟ يعني شنو هو الأصل ديال كل verbe؟ نبداو se trouve. الأصل ديالو هو se trouver. الفيرب الثاني trouve. trouver. الفيرب trouver. pousse. pousser. entre. entrer. aime. aimer. هذا هو الأصل ديال كل verbe. لا بارتي الثانية j'analyse، يعني غادي نحلو هادشي. À quel groupe appartiennent les verbes du texte؟ هاد لي فيرب اللي خرجنا من التكست اش من جروب كينتمي؟ هنا كنشوفوا لا تيرمينيزون هي ار، وكنعرفوا بان اللي كتكون عنده الفيرب اللي كتكون عنده ار على لا فين. دونك لي فيرب ديال بروميير جروب. La question numéro 2. Par quoi se terminent les verbes du premier groupe à l'infinitif؟ يعني باش كيتسالاو لينا هاد لي فيرب ديال البروميير جروب في الانفينيتيف. نشوف شنو كان عندنا. ملي رجعناهم للانفينيتيف كلهم عندهم er. Donc il se termine par er. يعني هاد لي فيرب كيتسالاو لينا ب er. À quel temps sont-ils conjugués dans le texte؟ فاش مصرفين هاد لي فيرب؟ دونك مصرفين لينا في البريزون دو
l'indicatif. Présent. De l'indicatif. يعني في الحاضر. هنا je remplace elle par tu et réécris la phrase. هنا عندنا elle غنحيدو هاد elle وخاصنا نديرو بلاصتها tu ونشوفو التغيرات اللي غادي توقع على هاد لي فيرب. دونك غتولي عندنا elle غنديرو بلاصتها tu pousses de S à la fin la porte et tu entres. كتفعل الباب وكتدخل. دونك هنا ملي كنبدلو ال كتبدلنا لا تيرمينيزون. كانت عندنا هنا او ولات عندنا او اس. La question numéro 5. Je conjugue le verbe pousser au présent de l'indicatif. هاد le verbe غنصرفو في le présent de l'indicatif. إذن هنايا باش غنكونجيغي هاد le verbe في le présent de l'indicatif غنحيد la terminaison ici. هاد la terminaison OR غنحيدها وغنحط له radical pousse فيهم كاملين وغندير la terminaison ديال le présent هنا ES ONS EZ ENT. Donc, les verbes du premier groupe ont leur infinitif en ER. باش كنعرفوا واحد الفيرب راه ديال premier groupe كنلقاو فيه ER à la fin. Au présent, ils ont toutes les mêmes terminaisons. ملي كنصرفوه في présent كنلقاو لي فيرب كلهم عندهم نفس لي terminaisons. Par exemple, le verbe trouver غادي نحيد ER la terminaison اللي كتبين انه لو بروميير جروب وغنحط لو راديكال جو تروف وكندير لا تيرمينيزون ديال بروميير جروب او اس او ان اس او زد او ان تي. ما تنساوش ديروا جيم وتخليو ابوني وتفعلوا الجرس باش يوصلكم اي جديد.